هونء ته سموري سنڌ سهڻن نظارن سان ڀريل آهي، پر سرء جي مند ۾ جڏهن هي سونا سنگ پچي راس ٿين ٿا ته ڌرتيء جو حسن ڄڻ ته ٻيڻو ٿي وڃي ٿو. هي دل کي ڇهندڙ منظر ضلعي قمبر شهدادڪوٽ جي تعلقي نصيرآباد ۾ قائم سرسبز ڳوٺ ٿرڙي هاشم جا آهن، جتي سارين جو فصل تيار ٿيڻ جي آخري مرحلي ۾ آهي. سارين جو فصل نه رڳو زرعي معيشت کي سگهارو بڻائي ٿو پر ڪچڙن سنگن جو هڳاء ماحول کي معطر پڻ بڻائي ڇڏي ٿو. هر سال آڪٽوبر مهيني جي آخري ڏهاڙن ۾ سارين جو فصل لهي مارڪيٽ ۾ پهچندو آهي، جنهن سان هارين ۽ آبادگارن جي گهرن ۾ خوشيون پڻ رقص ڪندي نظر اينديون آهن. ڪئميرا مين زبير تنيو سان گڏ Bakhshal Khan, T H N news, Nasirabad.